السلام عليكم. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. خويا اوبيرا، واش راك شويه؟ ان شاء الله تكون مليح اخويا. العزيز الغالي. ربي يبارك فيك، ان شاء الله ربي يعزك اخويا. وش راك كما؟ ça va، لاباس شوية شويه. منينك انت اخو؟ نحكي واحد الحكاية خويا اوبيرا، عندي حكاية لا تحبس المخ. صح. تفضل. انا عندي مرض خويا اوبيرا، عندي جسم تاعي يدخل العظم. كيفاه؟ الجسم تاعي يولد في العظم. والله ما سمعتك مليح، والله ما فهمت. الجسم ديالك؟ يولد، عندي عظم يولد. عظم تاعك يولد؟ يولد بزاف في كل بلاصه، بزاف بزاف. وانا خويا اوبيرا نسكن في بلاصة في الحدود، واحد ما عملوا بيا، خلاها ربي يبارك اخويا. وانا عمري 24 سنة اخويا اوبيرا. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا خويا اوبيرا كنا عندك تشوف تحير اخويا، دقيقة برك. لا حول ولا سمع الله غالب، كل شيء يحبس، كل شيء يشطب. هذا ظهرك ياك؟ لا، مازال مشتي حد شي يا خويا، مازال مشتي حد شي، دقيقة. الله يشافيك يا العزيز، الله يشافيك خويا العزيز، ربي معاك يا اخو. ربي يبارك فيك خويا اوبيرا، ربي. لا حول ولا قوة إلا بالله العلي يا العظيم. خويا اوبيرا، وسبب لي cancer في العظم اخويا اوبيرا. فهمت اخويا؟ وهنا في الجزائر اخويا جريت وحدي اخويا، ما حبوش يعطوني prise en charge parce que العملية تاعي ما كانش في الجزائر، عندي حاله واحدة نادرة. انا جريت خويا، جريت جريت جريت، تعبت اخويا، وانا انسان قليل جهد اخويا، نكذب عليك؟ يا الناس تكذب عليا اخويا، تمني فيا بالكذب اخويا، تروح وتخليني يا خويا. والله شكون لا هذا اللي كرهت كذب اقسم عليك؟ بالله، والحمد لله. شكون هذا اللي كذب عليك؟ كاين بزاف ناس خويا يجوني في ال privé، خويا العزاز، وانا هنا معاك اخويا، ما تقلقش راسك اخويا. نعيط لهم يقفلوا علي التليفون، وكاين يبلوكوني. والله يا خويا يعني حال دوك نعاد لك اخويا، فور لك دقيقة برك. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا ربي تحفظنا وتحفظه يا رب. حسبي الله ونعم الوكيل في جميع إنسان مسؤول اللي قصده وخلاه هكذا، واللي كان قادر يدير حاجة وما دارهاش. بصح معليش، دوك نشوفو كيفاش. يعني غير دقيقة خويا اوبيرا. عادي خويا، خذ راحتك كاع ال live ديالك خويا بعقلك. ربي يبارك فيك، ان شاء الله ربي يرزقك. خذ راحتك، خذ راحتك، خذ راحتك العزيز. ال live ديالكم هذا ال live تاع الشعب، إن جميع انسان عنده مشكل ولا عنده مرض ولا ال live ديالكم، انا خاطيني. راك شايف، بالك ربي ليه. لا لا لا، لا. كابتيتو في les commentaires طلعتو. بعقله راني انا خويا اوبيرا، السلام عليكم. العزيز الغالي، هذا هو النور ال live ديالي، هذا هو النور الله. سمعت الكرسي وشقيت روحك وكذا، بعقلك يا خويا، ال live تاعك ودار دارك راك شايف شبيك. ربي يفرحك ان شاء الله اخويا العزيز، ربي يبارك. عادي عادي جدا ان شاء الله. واش راك انت؟ شوف خويا اوبيرا، نبداو بسم الله اخويا. شوف خويا اوبيرا، شوف عندي عظم هنا، لو كنا عندك les radios، عندي les radios. معليش معليش، ريح ريح، ما تنعت والو، ريح ريح ريح. شبيك هذا؟ من بعد ريح، قصر مع اخوك وقصر، خليك مع الاخر. راك شايف، قصر وعادي. وربي شوف دوك خويا يدير لها. اوبيرا، انا هنا في الجزائر ما حبوش يعطوني prise en charge. شوف، احكي، ال live راهو مفتوح، احكي ال live ديالك وقصر وهضر كاع واش كاين في قلبك. نحكي لك القصة تاعي خويا العزيز، من النهار الاول نهار الاخر. انا عندي 20 سنة وانا مرض بها مرض هذا، يعني قلت جاني ابتلاء من عند ربي سبحانه. يعني نخدم الحمد لله، نجيب خبز بالحلال، jamais جبت واحد مثلي، الحمد لله، نعمه من عند ربي. بارك الله فيك خويا العزيز، ربي يرزقك ان شاء الله. طيب خويا العزيز، وصلت عمري 21 سنه، بدا يزيد لي المرض اخويا العزيز، عدت ما عادش نقدر نمشي، عدت ما عادش نقدر نجري، ما عاد نقدر ندير والو. وانا انسان يعني الحمد لله يعني مستورة، نجيب خبزتنا في الحلال، mais على قد الحال تعرف. فهمت خويا اوبيرا؟ الحمد لله. رحت للطبيبه تاعي هذه تاع عين البيضاء في ولاية ام البواقي. انت من ام بواقي ياك؟ لا، انا من ونصه، كنت تعرفها. منين؟ حدود جاي حدود تونسيه. حدود تونسية، تحياتنا لهم. ربي يبارك في صحتك ان شاء الله ربي. الله يخليك. خويا العزيز. معليش معليش، دخلوا عنده دارو ماشي مشكلة، هو يقصر قلبه راه معمر، حب يهضر خلوه. قلت لك خويا اوبيرا. تفضل. شافتني ولد تبكي، اقسم بالله يا خويا وربي على ما اقول شهيد، شافتني قاعد نهضر معاها وتخزر فيا، والله لا قاعدة تبكي. قلت لي يا خويا والله واش راح نقول لك، قلت لي انت انسان ربي يبارك، يعني واش راح نقول لك، قلت لها جاني ابتلاء مع ربي. هبلوه مسكين، خلوه خلوه يفرغ قلبه، خلوه يهضر سيو تاع تفوت. قلت لك خويا العزيز، قلت لي دير لي la radio scanner ومن بعد لو كنت نشوف واش كاين واش ما كانش. OK، درت لها، كثر خير الناس عنابه خويا بريزو عام، الناس عنابه ربي يبارك فيها. تحياتنا للناس عنابه. ايوا خويا العزيز، درت سكانر، رجعت لها choquée، قلت لي الانسان هذا انت هو وين هو؟ قلت لها التريكو، قلت لها شفت، والله لا اله الا الله. هبلوه هبلوه، معليش خلوه خلوه مسكين، ربي يشافيه يا خويا، ربي يشافيه. سيو كيفاش تتفاعلوا معاه وقصروا معاه، فهمتوني؟ ولا نقول له يفتح جولة ونديروا له جولة نقصروا معاه. ها يا كمال. خويا نعم، تفضل خويا اوبيرا. سامحني قاطعتك. اسمع دنيا واخر خويا العزيز. الله يخليك، معليش تقدر تفتح live انت يا اخ؟ يا خويا كي العسل اخويا، تستاهل كل خير. شوف ندير لك abonné، رجع لي abonné وفتح live ونروح ندير انا وياك جولة. تحياتنا خويا اوبيرا، ربي يبارك فيك ان شاء الله.